الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. مرچیگیں حدیث صحیح بخاری اور ہمے پیما صحیح مسلم اور ایدگہ کتبانی توکا موجود ہے۔ آ ہمشیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، إن لله ملائكة يطوفون في الطرق، کہ اللہ رب العالمین ءِ لہتے فرشتہ ہستاں کہ آ فرشتہ شوہاز کناں، ترنت راہانی سرا۔ کیا شوہاز کناں؟ اہل الذکر، ہما کہ ذکر کناں، ہما کہ اللہ یاد کنگایاں، ہما کہ اللہ یاد کننت۔ فإذا وجدوا قوما يذكرون الله تنادوا، وقتی کہ آ گنداں یک قومے، لہتے مردم، لہتے یک جماعتے، یک ٹولیے مردم نشتگاں اللہ ذکرہ کنگایاں، تو گڑا آ توار جننت اور گوشنت کہ هلموا إلى حاجتكم، بیایت کہ شمارا شمئے حاجت، شمئے مراد، شمئے مقصد شمارا رسیت۔ گڑا چون کہ فيحفونهم بأجنحتهم إلى السماء الدنيا، گڑا آ وتی بانزلا پچ شاننت و نندنت تانکہ ای آسمانا بگر، یعنی زمینا بگر تانکہ آسمانا۔ اے حدیث تہا یکے ہمشی کہ اے ثبوت ہا کہ ملائکتانی، اللہ فرشتہانی، اور اللہ فرشتہ بے حساباں، چی حدیث چہ معلوم بیت، آنی تعداد زانگ نہ بیت۔ انچیں مخلوقے کہ آ نہ ورنت، نہ نوشنت، لاپش پر نیست۔ اللہ نورانی مخلوقے، گندگ نہ بیت ہنچیں مخلوقے، اور اللہ مخلوق سک باز ہیں۔ دومی چیز ادا اے معلوم بیت کہ آ ہنچو کہ بازیں روایت ہستیں کہ اے آ فرشتہ نہ کہ آ انسان گورا گونا ہر وقتا نبشتہ کنا، بلکہ دگہ فرشتہ ہیں۔ سیمی چیز ادا معلوم بیت کہ آ اللہ ذکر کنوکاں شوہاز کنا، اللہ ذکر کنوکاں شوہاز کنا، اور آہانی مقصد و مطلب ہوں ہمشہ انت، دگہ ہچ مقصد نیست۔ و پدا نندنت آہانی نزیکا، بانزلاں آہاں وتیگاں پچ کناں، آہاں مان پوشنت، تانکہ آسمان دنیایا۔ گڑا اللہ رب العالمین پاک پروردگار آہاں جست کاں، وهو أعلم منهم، اللہ تعالی شرتر زان، اللہ تعالی چہ ہچ چیز چیر نہ انت۔ درستیں دنیا ءِ حال اللہ رب العالمین ءَ گور انت۔ اللہ زان، یک ذرہ برابر یہ مخلوقے دنیا ءِ تہا جوڑ بیت، اللہ جوڑ کاں، اور یا کہ روتیں درچک تاکے کپیت، شپیت، یا کہ جوڑ و اڈ بیت، اے درست اللہ جل جلالہ زان، اللہ دیما ہچ چیز چیر نہیں۔ و پدا اللہ تعالی آہاں جست کاں۔ ادا اے اشارہ ہے کہ اللہ رب العالمین لوٹی ہمے بندیانی فضیلت ءَ اور ہمے بندیانی مقام و مرتبہ ءَ فرشتیانی دیما ذکر بکاں۔ اللہ جل جلالہ فرمائنیت، ما یقول عبادی، منی بندہ نشتگاں ادا چی گوشگا بیتگنت؟ فرشتہ گوشاں، اللہ جل جلالہ تئی تسبیح ءَ بیان کنگا بیتگاں۔ سبحان اللہ۔ تئی تسبیح، تئی تئی پاکیا بیان کنگا بیتگاں۔ ویکبرونک، تئی تکبیرا بیان کنگا بیتگاں، اللہ اکبر۔ ویحمدونک، اور تئی حمد و ثنا، ویمجدونک، تئی تعریف و بزرگی، تئی مزنیا بیان کنگا بیتگاں۔ یعنی اے بندہ اے اقرارا بیتگاں کہ مارا ربے ہا، مارا پروردگارے ہست، آ درستاں چہ مستریں، آئی صفاتانی توکا ہچ نقص نیستیں، آئی مبارکیں ناما ہچ نقص نیستیں، اور تئی توصیف بیان کنگا بیتگاں، تئی عظمتا، تئی مزنیا بیان کنگا بیتگاں۔ گڑا اللہ جل جلالہ فرمائنی فرشتہ، هل رأونی، اشاں منا دیتگ؟ فرشتہ گوشاں، اللہ نہ۔ تو اللہ جل جلالہ فرمائنی، اے گڑا وقتے کہ شما منا بدیتیں، گڑا چون عبادتش کو؟ چون منی چنچے اندازہ منی تسبیح بیان کو؟ ہنی منا ندیتگیش اور منی تسبیحا، منی پاکیا بیان کنگایاں، توصیف و تعریف کنگایاں، کبریائی و مزنی و بزرگیا بیان کنگایاں۔ اور زبانا گوں، دلا گوں، اقرارا گوں۔ اگر اشاں منا بدیتیں گڑا چون بتگتاں؟ فرشتہ گوشاں، لو رأوک کانوا اشد لک عبادة۔ اللہ، اگر اشاں ترا بدیتیں گڑا تئی سک باز گیش آہاں عبادت کتگ۔ اور سک گیش آہاں تئی ذکر کو، تئی حمد توصیف کو، تئی بزرگی و مزنی بیان کو، گڑا ہنگا شرتر، ہنگا گیشتر تئی تسبیح بیان کو۔ تو ادا معلوم بی کہ اللہ جل جلالہ کہ استے آئی دیدار نصیب بی۔ اے کجا؟ دنیا نا، آخرتا۔ اللہ رب العالمین، پاکیں پروردگار، قیامت روچا وتی دیدارا نصیب کا مومنا۔ قال یقول فما یسألونی۔ اللہ جل جلالہ فرمانی، گڑا آ منا چمن چے لوٹگا بیتگاں؟ فرشتہ گوشاں، اللہ، جنت لوٹگا بیتگاں۔ ہمے دعایا بیتگاں کہ اے اللہ مارا جنت نصیب بکن۔ تئی جنت طلبگار بیتگاں۔ اللہ فرمائنی، جنتش دیتا زنا؟ فرشتہ گوشن کہ اے اللہ، واللہ یا رب، اللہ تئی ذات قسم ہے، اے مئے رب، آہاں نہ دیتگ۔ اللہ جل جلالہ فرمانی کہ اگر آ بگندنت گڑا تو چے گوشے، شما چے گوشے؟ آہاں گڑا چتو، چے اندازہ کہ استیں آئی طلب کناں؟ فرشتہ گوشن، اگا آ بگندنتے یا آہاں بدیتیں تئی جنت، گڑا درستاں چہ گیشتر، ہنگا چد و گیش آ آئی واسطہ حرص بتاں، آئی واسطہ آہاں طلب کو، آہانی لوٹ چد و گیشتر ہنگا بیت، چد و گیشتر اور ہنگا شرتر آہانی تمنا و آہانی لوٹ، آہانی طلب بیت اور آہانی شوق زیادہ بیت۔ پرچی کہ آ یک ہنچیں مقامے، ہنچیں نعمتاں، ہنچیں جاگہے کہ آ اللہ رب العالمین تیار کتہ پہ مومنان واسطہ۔ دنیا ءِ مستریں و شرتریں، ڈولدارتریں جاگہاں وقتے کہ ما گندیں، مئے شوق زیادہ بی، ما گوشیں ما، اللہ مالے بدہ، ما رویں جاگہاں چاریں، سیل کنیں۔ وقتی کہ ما ڈولداریں جاگہاں گندیں، گڑا جنت کہ آئی نعمت اور آئی ڈولداری و آئی خوبصورتی ہنچیناں کہ انسان ءِ حیالا تک ہم اتک نہ کناں، ہمے اندازہ آ ڈولدار و شر۔ اللہ جل جلالہ فرمائنی، گڑا آ چے پناہ لوٹگا بیتگاں، کجام چیزا چے؟ فرشتہ گوشنت، اللہ، من النار، جہنم آسا، دوزہ آسا۔ اللہ جل جلالہ فرمائنی، آیا شہ جہنم آس دیتگ؟ فرشتہ گوشاں، اے مئے رب اللہ، تئی قسم انت، تئی ذات ہے کہ ہاں جہنم نہ دیتا۔ اللہ جل جلالہ فرمانے، اگاں ہاں بدیتے، گڑا آہاں چتو کتگا، گڑا آہاں چی کتگت؟ فرشتہ گوشنت کہ اللہ، اگاں آہاں بدیتین، گڑا آہاں درستاں چہ گیش، چد و گیشتر ہنگا آہاں دلانی تہا ترس نشتگت۔ چد و گیشتر ہنگا چہ تو آ ترستگتاں۔ چہ ترا چہ آہانی ترس گیشتر بیتگا، آہانی خوف گیشتر بیتگا۔ اور جہنم ءَ چہ خوف و ترس گیشتر بیتگا۔ آ گیشتر چہ جہنم ءِ عذاب ءَ تتکگتاں۔ تو منی برات و واجہ و عزیزاں، اے جاگہاں مارا اے ہم ثبوت رسیت، بیان بیت کہ جنت حقیقتے ہستیں اور یک بلاہیں نعمت جاگہے۔ اللہ جل جلالہ مؤمنان واسطہ اڑ کتا و جوڑ کتا۔ اور ہمے پیما اے حدیث معلوم بی کہ جہنم ہستیں، دوزہ آس ہستیں۔ یعنی اے مومن یقین کنگ لوٹی، اے ایمان آرگ لوٹی، اے دل صدق منگ لوٹی، قبول کنگ لوٹی کہ جہنم آس ہستیں اور اللہ جل جلالہ کفاران واسطہ، مشرکان واسطہ تیار کتا۔ فأشهدكم أني قد غفرت لهم۔ اللہ جل جلالہ فرمائنے گوں فرشتہ کہ من شمارا شاہد و گواہ کناں کہ من اے معاف کتگاں۔ سبحان اللہ۔ اے بلاہیں عظیم فضل، اے بلاہیں عظیم مغفرت وقتی کہ رست اللہ نیمگا، بخشش کہ وقتی کہ رست، گڑا انسان کامیاب بی۔ پرچے کہ آئی نتیجہ ہمشیں کہ آ جنتا داخل بیت، آ جنتا شت اور ہمے پیما جہنم عذابا چہ رکت۔ تو اللہ تعالی آہاں دنت، گوشی، من معاف کتگاں۔ فرشتہ گوشیت، یک فرشتہ چہانی تہا گوشیت، اے اللہ، اے فلان بندہ، اے اتکگ، اے وتی کارے اتکگ۔ یعنی اے نیت ذکرہ، نیت تئی تسبیح و تکبیر اور تئی ذکر و اذکار، تئی یاد واسطہ نیتکا، اے دگہ کارے اتکا۔ اللہ جل جلالہ فرمانی، هم الجلساء لا يشقى بهم جليسهم، کہ اے ہنچیں مردماں، اے ہنچیں مجلسے، اے ہنچیں دیوانے، شان دیوان کہ اشان دیوانا کس بے بہر نہ بیت، کس بدبخت نہ بیت، کس پشت نہ کپی۔ تو مانا اشیں کہ اے حدیث معلوم بی کہ نیکین صالحینانی گوما نندگ اے خیر و برکت سبب ہے۔ اشی چہ مردم ہدایت زیری، مردم ایمان سرا اوشتی، ثابت قدم بیت، مردم چہ شیاطین، چہ بدیں راہاں چہ بچیت و اللہ رحمتانی، کہ ہستے اللہ رحمت آئی واسطہ نازل با۔ تو اے حدیث ذکر فضیلت، اللہ تسبیح، اللہ تحمید، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اللہ حمد و توصیف کنگ، اشی فضیلت، اشی مقام، اشی مرتبہ، اور ہمے پیما اے دعا لوٹگ اللہ چے۔ اور وقتی کہ تو دعا لوٹے، معنی اشیں کہ ترا یقین ہا، تو ایمان گوما کہ جہنم ہستیں، جنت ہستیں۔ وقتی کہ ترا ایمان بی، ترا وقتی یقین بی، تو دعا لوٹے، تو اے طلب کنگ، جنت لوٹگ، جہنم چہ پناہ لوٹگ، یک بلاہیں مقام مرتبہ اے۔ اے اللہ سک دوست بی۔ بندہ وقتی کہ اللہ دیما بلوٹیت اور اللہ ذکرا بکاں، گڑا اللہ رب العالمین آئی معاف کاں اے سببا۔ تو اے سببیں اللہ ذکر کنگ مغفرت الذنوب ہے، گناہانی بخشش ہے۔ اور اے حدیث اے ہم معلوم بی کہ آ ذکر مختلف ہیں۔ ذکر یکے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اور ہنچو کہ دا حدیث است کہ دعا ہم کنگایاں، لوٹگایاں ہم، ایہوں اللہ ذکری۔ قرآن تلاوت اللہ ذکری، قرآن معنی سمجھگ، وانگ، ایہوں اللہ ذکری۔ تو اے حدیث عظیم حدیث ہے۔ اللہ جل جلالہ یستے مارا توفیق بدیا وتی ذکر ہے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔